ایک چھوٹا جا واقعہ جس طرح ویسے جب واقعہ پر جو بلانے کی لیے داستان ہے بڑی لمبی چوڑی ہے بڑی زوردار داستان ہے سیکھا ہوتے مکھن پکوڑا ڈانا اوکھا کم نے بچڑے دے کے دین بچوڑا صفی حسین کا کم نے چھ ماہ کے بچے جناب علی اصغر پیاس کی شدت میں مڈال جناب امام علی مقام حسین علیہ السلام جس وقت میدان کربلا گئے اس بچے نے لے کے فرمایا کہ تسیں اگر کوئی دشمنی دعوت ہے دعوت ہے میرے نال ہے اے معصوم بچہ پیاس کی شدت نال ملا دس دیں کہ انہاں ظالماں پانی نہیں دتا اس بچے نے ادب اس تیر مارے جب وہ تیر لگا تو نریا منیا تھا بچی کا آواز نکلی وہ آواز کے بھی نکلی تیر چھٹا معصوم دے منہ چوں نکلی یار اماں اماں تے پردہ داری سی نا او کے بے وچوں دکھی آواز آئی او میرے بچیا میں کمار مجھا آئی غم لاچاری پر دے دی تائیں پہنچ نہ سکتی شمرا اے شمرا تو اجے بھی پڑے یاسین یاسین نو تیر مارے اے اجر مذہب تے تیرا ایمان تکیا سمجھا تے کھل گئی تینو اے یا سرسری نظرے تو قرآن تکیا قرآن کی تکبر تکبر نال نہیں پڑھیا غور نال نہیں پڑھیا بندہ تو نہ پاتا برسوں دے سے کرنا یا تے کھل گئی ہے دلوں یا سر سری نظریں تو قرآن تکیا عبد النبی دی آل نہ ہویا ہے دشمن او تیرے دیا نہیں ظالم انسان تکیا بابا
بابا سويا سي كويسنيا تشلا جا تجيراني وري لكن تسمى جنيا هوني كوي جوبي ميري بس تجيراني كوي جوبي ام موتا جاها جميرانيا جتنيا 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 بابا اجي اجي دي قالي كوي دور دي نئي سبرا نال سجيتا پیار بابا اج نال سردار کوئی بول دانے اے کھڑی کر دی پئی سوچو بچار بابا چکھرا نہیں کوئی کلا دے اے چلا نما واقع ہے لیکن ازمائشا سن میرے اللہ تعالیٰ نے ترجیح پروفیسر صاحب بیٹھے رہے اللہ تعالیٰ فرمانے کہ میں مومنوں کی جانے خرید لیتا ہوں جنت کے بدلے آواز آئی اے پاسے لوگ سلامت رہو جی سارے شکریہ